یمن غلامین نن خلاص ده بگه یمن غلام بو ایچو پی شروع چلی دلو نن حوشی کا جرعان سر خبره کیا گویا دا ایچ دا چه مزدا کردی دا مخمینی نزدا کردل دا مخمینی نزدا کردل که هشت شعبی عراق کے پاسی دلو آغای خمینی وچینا که زینبیون حیدریون دی که حزب اللہ دے که سورس انقلبی تنظیمون دی که سر نخی وقت سی آغا خمینی بزرگوار دے دا شگردان شو تربیت کرلو دا دا امام خمینی کمال دے تو اسی لگ چمران بوندے سوچ وکوئی سامریکی یونیورسٹی کی کل اغا سباکوئی لے پی ایچ ڈی مکمل کرلا دی آغا وستاز جملہ دا دے کہ 100 نا پورتا نمبر وے مو با چمران تویر کردی با چمران چوک دے وزیر دفاع چمران چوک دے دا خمینی لمنی تربیت شده ہے کہ شہید مرتضی مطہری وقت سے ننی مو جوانان رسیل نے فخر کئی بٹرین رسیل بوندے فخر کا پا جان لاک پا ہاؤس بوندی کئی کہ مسلمانوں ٹاپ فیلسوف کسی شہید مرتضی مطہری اگا دا خمینی لمنی تربیت دے اوکا سورا انقلابیان کسی اگا ٹولا کہ نن دنیا ایوی جنازی ولرزوالا میجر جنرل قاسم سلیمانی اگا دا خمینیو وڑو کے شاگرد ہو کہ تو ملک پاکستان اگا کی وہ زلزلہ انقلابی روغ للا قائد شہید علامہ عارف حسین الحسینی اگا دا خمینی شاگرد ہے دا ٹول کمالات خمینی تسی خمینی کی کمال چھے ہو اے خمینی کمال دا ہو چا شہید صدر آئی چا مکمل اسلام کسی آگا خمینی شکل کے دے ویلے چا صوبو فی الامام خمینی کما صابہ ہوا فی الاسلام خمینی کے جذب شوئے لکہ خمینی مکمل اسلام کے جذب شوئے وہ زندہ ہے زندہ ہے زندہ ہے زندہ ہے ہم سب کی شکل میں زندہ ہے زندہ ہے دا جملہ مانا دے وشیا جملہ نہ دے دا فرانس رپورٹر دے اگئی چا فرانس کل جوز رو رتلو چا تہران ایرپورٹ باندی کینی تو تہران حکومت آمر وکڑلو آنڈر وکڑلو چا کوم جوز ایرپورٹ نے کی گی اگا ہٹ کوئی ہوئی لوئی یہ کیو جوز چا تہران ایرپورٹ باندی کینی اگا دا خمینی جوز دے بار بار دا رپورٹ ایر آئی چا موستر کے گڑا والی خمینی چہرے دا مستر کے وگڑا والی دی آغا سر کو تا مستر کے وگڑا والی دی آغا شنڈو تا مستر کے دی آغا وجود تا مستر سار نخبو پوری و اتمنان موکی والی دلو مطمئن مو والی دلو ویلے سے خمینی علی سواہد ہے شب ہجرات پیغمبار لوڑلو بشترائی علی تا بریخ للا ٹولو نا مطمئن خوب آگے وریزے تورو پڑکو کی علی کڑے دے ننی علی المسائی دے ساگا جوز ہٹ کا والی عامر روغ للو خو خمینی مغجوز کی مطمئن المزوکو مطمئن تحجود وکڑلو رپورٹر پختنا ہونا وکا سو توتا یقین دے چا انقلاب کے میں بیتا ورسی گی ویلا موتا پاتا نشتا توتا یقین دے چا خیر سب ورسی گی موتا یقین نشتا توتا یقین دے چا جاز و تہران نے مطمئن کی نی ویلا موتا یقین نشتا چا جبا خبر کئی ٹولا دنیا دا جونتا متوجہ کردی دے نہ دغی خبری نی مطمئنی چا خیر سب ورسی گم نہ دغی خبری نی مطمئنی چا خیر سب جہاز کشی نہ دغی خبری نی مطمئنی چا خیر سب انقلاب سارتا ورسی گی دو چنگی خبر اشوا خمینی بزرد ہوتا کو چا دا آغا خبری دی چا اللہ نے وکا جہاز ستالا لینڈنگ گوالا کمیابے اللہ لوس کی دے مونے وزیفی پختہ نہ وکا